والی ہستی محمد بن قاسم ہے۔ آیا کیڑھی عمر وچ؟ 17 سال دی عمر وچ۔ میں کہ جیڑھی 17 سال دی عمر ہے، سارے جوان کوں ہوش ہی کوئی۔ صرف شہوت، صرف خواہش، صرف دنیا۔ میں کہ جوان دی کیا تربیت کیتی وی؟ ایں جوان کوں تساں کیا سکھایا ہے؟ اساں کیا ایں جوان دی تربیت کیتی ہے کہ جس کوں صرف دنیا دی خواہش، دولت، مال، حرص تے لالچ ہے پیا، سوائے خواہش دے ایں 17، 15 سال دے جوان کوئی شے سمجھ آندی کوئی نہیں۔ لیکن او فلسطین دی سرزمین دا بھی تو جوان ہے جیڑھا 15 سال the media کوں بیان ݙیندا کھڑے، فوجی نشان ہے، انہاں دے منہ دے اتے کپڑا ہوندے، اوندی اماں پچھوں آ ڳئی ہے، اوندے منہ توں کپڑا ہٹایا سی۔ ہاں جی پترا، اسرائیل جیسے بدبخت کوں مخاطب تھی کے اعلان کھڑا کریندا ہووے تے منہ تے کپڑا پاتی کھڑا ہووے، محمد دی شیراں دے اتے کپڑے نہیں ٹھاندے، کپڑا منہ توں لہا، دنیا کوں مخاطب تھی کے ݙسا کہ محمد دی شیر کافراں نال الویندے کیویں ہن۔ منظر ݙٹھے، 86 سال بیت ڳئے، 86 سال۔ کوئی میدان وچ نہیں آ سڳا۔ محمود غزنوی دے وارث، سلطان صلاح الدین ایوبی دے وارث، محمد بن قاسم دے وارث اڄ تیار کھڑے ہن۔ اور لوگو، یاد رکھائے، القدس دی زمین اڄ بھی عمر بن خطاب دا انتظار پئی کریندی۔ اے عمر بن خطاب آیا ہمیں، ایں زمین کوں رنگ لایا ہمیں۔ وت عمر بن خطاب دا وارث کݙاں آسی؟ سلطان صلاح الدین ایوبی دے وارث کݙاں آسن؟ معصوم بچے دے ذبح تھیندے ہوئے جسم، انہاں دے بمباں دے نال زخمی تھئے ہوئے جسم، انہاں دے ڈھٹھے ہوئے گھر، انہاں دی اجڑدی ہوئی کائنات، پوری امت مسلمہ کوں پچھݨی چاہندی ہے۔ سرکار فرمایا نہیں، اے ساری امت ہک جسم دی مانند ہے۔ اگر جسم دے ہک حصے وچ تکلیف ہووے، درد سارے کوں ہوندے، ݙکھ سارے کوں ہوندے۔ درد ہتھ تے تھیوے، روندی اکھ ہے۔ سارے جسم وچ جتھائیں ہک پاسے تکلیف تھیوے، ݙکھا سارا جسم تھیندا ہے۔ فلسطین کچا مرا، کشمیر ذبح تھیندا رہ ڳیا، برما لٹیندا رہ ڳیا، پوری امت خواب خرگوش دی نندر ستی پئی ہے۔ صاحب جاڳ، جاڳ، جاڳ۔ اگر نہ جاڳے، اڄ بھی ستا رہے، ایویں ہی حکمراناں دے دروازے دے اتے پیا رہ ڳئے، تاں وت یاد رکھیں، تقدیراں آپے نہیں بدلدیاں، شاناں آپے نہیں ملدیاں۔ اٹھݨا پوندا ہے، تقدیر لکھݨی پوندی ہے۔ تقدیر جیڑھے جوان اپݨے ہتھاں نال خود لکھدے ہن، رب انہاں کوں عزت بھی ݙیندا ہے، شان بھی ݙیندا ہے۔ میں کہ اڄ 26 سالہ نوجوان پوری امت کوں آواز ݙیندا کھڑا ہے، آؤ در مصطفیٰ دی طرف قافلہ ویندا پئے، ایں قافلے دے ہمراہ بݨو۔ اور تساں ݙٹھا ہے، کئی غریب، کئی درد مند لوگ ایں قافلے دے ہمراہ بݨ چکے ہن۔ اس آکھے، میں اکیلا ہی چلا تھا جانب منزل۔ لوگ آتے گئے، کارواں بنتا گیا۔ ایں کاروان دے وچ شریک تھی ونڄو۔ اور یاد رکھے، ایں کاروان دا مقصد کیا ہے؟ جݙاں تخت دین تے ہوسی، تہاکوں فلسطین واسطے آواز اٹھاوݨ دی لوڑ کوئی نہیں، کشمیر واسطے ٻولݨ دی لوڑ کوئی نہیں۔ تخت تے ٻہݨ والا وقت دا حکمران۔